ھە، بولدى، كىرگە بولدى. بولدى، بولدى، ئەمدى قىلمايسىز. ھۆرمەتلىك ۋەتەنداش، كامېرام سەل چاتاق قىلىپ، شۇنىڭ بىلەن تۇرۇپ قالدىم بىراز، كەچۈرۈڭلار. بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى سۆزلەيمىز. لېكسىيەدە سىزگە ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز، ۋەتەنداش. بۈگۈن چىسلاغا 2026-يىل 4-ئاينىڭ 26-كۈنى ھېسابتا. بۈگۈنكى ۋەزىيەت دېسىڭىز، ئەمدى تۈنۈگۈن 25-كۈنى ۋاشىنگتون ئالاھىدە رايونى خىلتون مېھمانخانىسىدا پىرېزىدېنت دونالد ترامپ، شۇنداقلا ئاقسارايدا پائالىيەت قىلغان مۇخبىرلار جەمئىيىتى ياكى مۇخبىرلار گۇرۇپپىسىنىڭ يىللىق تەبرىكلەش ياكى خاتىرىلەش يىغىنىدا نۇتۇق سۆزلەۋاتقاندا، يەنە شۇ زالدا ئوق ئاۋازى چىقىپ، بىر پەسلىك، بىر قالايمىقانچىلىق يۈز بېرىپ، ئاخىرلاشتى. پىرېزىدېنت دونالد ترامپ ئۆزى ساق-سالامەت. شۇنداق بىر ۋەقە يۈز بەردى. بۈگۈن ھازىر سىلەرگە شۇنى ئاڭلىتىمىز، ۋەتەنداشلىرىم. بۇ ماۋزۇ مۇنداق ماۋزۇ. ئاقساراي مۇخبىرلار گۇرۇپپىسى يىللىق زىياپىتىدە ئوق ئاۋازى ۋەقەسى يۈز بەردى. پىرېزىدېنت دونالد ترامپنىڭ ساق-سالامەتلىكى يورۇتۇلدى. گۇمانلىق كىشىنىڭ كىم ئىكەنلىكى تونۇپ ئېلىندى. ماۋزۇلۇق خەۋەر 4-ئاينىڭ 25-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. شەنبە، 4-ئاينىڭ 25-كۈنى كەچتە پىرېزىدېنت دونالد ترامپ ئاقساراي مۇخبىرلار گۇرۇپپىسىنىڭ زىياپىتىگە قاتناشقان مەزگىلدە، ئوق ئېتىش ۋەقەسى سادىر قىلغان گۇمانلىق كىشىنىڭ سالاھىيىتى ئېنىقلاندى. بۇ كىشى كالىفورنىيە شتاتىدىن كەلگەن 31 ياشلىق كول توماس ئالەن دېگەن كىشى ئىدى. كولومبىيە ئالاھىدە رايونى تەپتىش ئىدارىسى جېنېل پيېرو مۇنداق كۆرسەتتى: ئالەن ئىككى خىل جىنايەت بىلەن ئەيىبلەندى. جۈملىدىن زورىۋاللىق بىلەن جىنايەت سادىر قىلىشتا قورال ئىشلەتتى ھەم خەتەرلىك قورال ئىشلەتتى. فېدېراتسىيە ئەمەلدارلىرىغا قارىتىپ ئوق چىقاردى. پيېرو يەنىمۇ كۆپ ئەيىبلەشلەرنى ئوتتۇرىغا قويىمىز، دېدى. ئۇ سۆزىنى تولۇقلاپ مۇنداق دېدى: جىنايەتچى ھەپتىنىڭ بىرىنچى كۈنى سوراق قىلىنىدۇ. زىياپەت ۋاشىنگتون ئالاھىدە رايونى خىلتون مېھمانخانىسىدا ئۆتكۈزۈلگەن. ئوق ئاۋازى چىققاندا، دەل زىياپەتكە قاتناشقان پىرېزىدېنت ترامپ ۋە بىرىنچى خانىم مېلانىيە مەيداندىن جىددىي ئېلىپ كېتىلدى. مەيداندىن جىددىي ئېلىپ كېتىلگەندىن كېيىن، پىرېزىدېنت دونالد ترامپ ئاقسارايدا ئاخبارات ئېلان قىلىش يىغىنىدا مۇنداق كۆرسەتتى: بىر نەپەر ئەر كىشى بىر نەچچە خىل قورال كۆتۈرۈپ، بىخەتەرلىك تەكشۈرۈش ئورنىغا ئېتىلىپ كېلىپ، كېيىن مېھمانخانىدا قانۇن ئىجرا قىلغۇچىلار تەرىپىدىن قولغا ئېلىندى. پىرېزىدېنت دونالد ترامپ مۇنداق كۆرسەتتى: بىر نەپەر ساقچىغا ئوق تەگدى. ھازىر داۋالىنىشتا. بىر نەپەر ساقچى ئەمەلدارىغا ئوق تەگكەن ئىدى، ئۇ ئوق ئۆتمەس كىيىم كىيىپ ئالغانلىقى ئۈچۈن زەرەردىن ساقلىنىپ قالدى. ئۇ ناھايىتى يېقىن ئارىلىقتا ئوقنىڭ زەربىسىگە ئۇچرىغان. لېكىن ئۇ ناھايىتى سۈپەتلىك ئوق ئۆتمەس كىيىم كىيىپ ئالغان ئىدى. بۇ ساقچى ئەمەلدارى بىلەن ھېلىلا تېلېفوندا سۆزلەشتىم. ئۇنىڭ ئەھۋالى ياخشى. مەن ئۇنىڭغا مۇنداق دېدىم: بىز سېنى ياخشى كۆرىمىز، بىز سېنى ھۆرمەت قىلىمىز. ئۇ ھەقىقەتەن كىشى پەخىرلەنگۈدەك بىر ساقچى كىشى ئىدى، دەپ كۆرسەتتى پىرېزىدېنت دونالد ترامپ. پىرېزىدېنت دونالد ترامپ يەنە مۇنداق كۆرسەتتى: ھۇجۇم قىلغۇچى خىلتون مېھمانخانىسىنىڭ زىياپەت زالىدىن يىراقتا ئىدى. تەخمىنەن 45 مېتىر نېرىدىن ھۇجۇم قىلدى. زىياپەت زالى بىخەتەر ئىدى. بىخەتەر زال ئىدى، دېدى پىرېزىدېنت دونالد ترامپ. پىرېزىدېنت دونالد ترامپ يەنە مۇنداق كۆرسەتتى: قانۇن ئىجرا قىلغۇچىلار جىنايەت سادىر قىلغان كىشى ئۆزى يالغۇز جىنايەت سادىر قىلدى دەپ ھېسابلىدى. مەنمۇ شۇنداق قارىدىم. مەيلى كىم شۇنداق دېسۇن، بۇ تېخى توغرا ئەمەس. پىرېزىدېنت دونالد ترامپ بۇنىڭدىن بۇرۇن ئىككى قېتىم سۇيىقەستكە ئۇچرىغان ئىدى. لېكىن سۇيىقەستچىلەر غەلىبە قىلالمىغان. ئايرىم-ئايرىم ھالدا 2024-يىلى 7-ئايدا پېنسىلۋانىيە شتاتىدا، 9-ئايدا فلورىدا شتاتى كاۋچۇك زارلىقىدا يۈز بەرگەن ئىدى. بۇ قېتىمقى ھۇجۇم قىلىشنىڭ نىشانى سىزمۇ؟ دەپ سوئال قويۇلغاندا، پىرېزىدېنت دونالد ترامپ جاۋاب بېرىپ، ھەئە، دېدى. ھۆكۈمەت كابىنېتىنىڭ باشقا ئەزالىرى، مەسىلەن، مۇئاۋىن پىرېزىدېنت ۋەنس، مالىيە مىنىستىرى سكوت بېيسېنت، دۆلەت ئىشلار كاتىپى ماركو روبىيو زىياپەت ئۆتكۈزۈلۈۋاتقان چاغدا زىياپەت زالىدىن چېكىندى. بۇ بىر مەيدان سۆز، مەتبۇئات ئەركىنلىكىنى قوغدايدىغان پائالىيەت ئىدى. مەن مەيداننىڭ پۈتۈنلەي ئىتتىپاقلاشقان بىر مەيدان ئىكەنلىكىنى كۆردۈم، دېدى پىرېزىدېنت دونالد ترامپ. ئامېرىكا ئاۋازى مۇخبىرى مايكىل لېفىن شۇ چاغدا خىلتون مېھمانخانىسىدا زىياپەتكە قاتنىشىۋاتقان ئىدى. ئۇ بۇ جەرياننى مۇنداق تەسۋىرلىدى: بىز ئىشتەي ئاچىدىغان قورۇمىغا ئېغىز تەگكەندە، بىر نەچچە پاي ئوق ئاۋازى ئاڭلىدۇق. ئەتراپتىكى كىشىلەر دەرھال يۈكۈنۈپ ئولتۇرۇۋېلىشتى. ھەممە ئىش بەك تېزلا يۈز بەردى. كىشىلەر جىددىيلىشىپ كەتتى. نېمە ئىش يۈز بەرگەنلىكىنى بىلەلمىدۇق، دېدى ئۇ. مەن قوغداش خادىملىرىنىڭ قورالنى يېنىدىن سۇغۇرۇپ، زال ئىچىدە يۈگۈرۈپ يۈرگەنلىكىنى كۆردۈم. ئۇلار بەزى كىشىلەرنى زالنىڭ ئىشىكىگە ئاپىرىپ قويدى، دېدى مۇخبىر لىپىن سۆزىنى تولۇقلاپ. پائالىيەت ئەمەلدىن قالدۇرۇلغاندىن كېيىن، پىرېزىدېنت دونالد ترامپ ئاقسارايغا قايتىپ كېلىپ، مەتبۇئاتقا پىكىر بايان قىلغاندا، يەنە 30 كۈن ئىچىدە بۇ پائالىيەتنى يەنە تەشكىللەيدىغانلىقىغا كاپالەت بەردى. بىز پىرېزىدېنت دونالد ترامپ 1 سائەت ئىچىدە ئاقسارايدا ئاخبارات ئېلان قىلىش يىغىنى ئاچىدۇ دەپ ئاڭلىغاندا، ئون نەچچە مۇخبىر خېلتون مېھمانخانىسىدىن يېنىپ چىقتۇق، دېدى ئاقسارايدىن خەۋەر بېرىۋاتقان مۇخبىر لىفېن. بىز دانىل، ياق، كەچۈرۈڭلار، بىز رافىل باغچىسىنىڭ دەرۋازىسى ئالدىغا يېتىپ كەلگەندە، كىيىملىرىمىزنى ئالماشتۇرۇپ، يۈگۈرۈپ دېگۈدەك ئاقسارايغا كىرىش تەكشۈرۈش پونكىتىغا يېتىپ كەلدۇق. بىز ئاخبارات ئېلان قىلىش زالىدا ياخشىراق ئورۇننى ئىگىلىۋېلىش ئۈچۈن ئالدىرايتتۇق. بۇ مەنزىرە رېئاللىقتىن ھالقىپ كەتكەن بىر مەنزىرە ئىدى. ئاخبارات ئېلان قىلىش زالى ئىنتايىن سۈردۈك ۋە جىددىي ئىدى. بىراق مۇخبىرلار ھۆرمەت بىلەن سوئال قويۇشتى ھەم قويۇلغان سوئاللار پىرېزىدېنت دونالد ترامپ زىياپەت زالىدا كۆرۈپ يەتكەن ئىتتىپاقلىق مەنزىرىسىگە ئوخشايتتى. بۇ قېتىم پىرېزىدېنت دونالد ترامپ ئاقسارايدا ئۆتكۈزۈلگەن مۇخبىرلار زىياپىتىگە تۇنجى قېتىم قاتناشقان بىر پائالىيەت ئىدى. ئاقساراي مۇخبىرلار گۇرۇپپىسى ئاقساراينىڭ ۋە ئامېرىكىنىڭ پىرېزىدېنتىنىڭ پائالىيەتلىرىنى خەۋەر قىلىدىغان مۇخبىرلاردىن تەشكىللەنگەن بىر گۇرۇپپا ئىدى.